سلام یا حسین یا حسین دعا برے تعجیل ظہور حجت خدا بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد و علی محمد اللہم کل ولیک الحجت ابن الحسن العسکری علیہ السلام صلوات علیہ و علی آبائیہ فی حاضر ساعت و فی کل ساعت من ساعت اللیل و النہار ولیم و حفظم و قائدم و ناصرم و دلیلم و عینا حتا تسکنہ و رزقاتو و تمتعہ فیہا طویلا یا کاشف الکرب یا مواجہ الحسین علیہ السلام اکشف کربی و قروب المؤمنین بحقی اخیق الحسین یا ابا الفضل العباس علیہ السلام نزیلوں کا ہے سو متجاہت رکابی وزیفوں کا ہے سو ہمتو من البلاد یا صاحب العصر و زمان ادرکنی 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 ولا تو لکنی بحق امک و جدتک سیدت النساء العالمین محمد و آل محمد پڑھو صلوات علی نبی تے اونچی آواز مریض مومنین دی صحت و معاذ دی مغفرت شہزاد و بلندی درجات حاضرین بانیان منتظمین اور واونین دے تکمیل مقاصد اور قبولیت حوائی دی عرض نال باب الحوائی خاندان تے اونچی صلوات پڑھو صلی اللہ محمد و آل محمد و عجل فرجہم و ساحل مخرجہم وارث پاک دی سلامتی اور ظہور پاک استادیم دی خاطر اپنے دے واجب سمجھو زمان موتر کرو سلوات سارے پڑھو اور اچھی آواز نال پڑھو اللہم صلی اللہ محمد و آل محمد و عجل فرجہم و ساحل مخرجہم میرے عزت والے سعادات گرے سعادات واجب القدر عزت وقار عزادران حضرت امام حسین مجلس دے اختتامی مراحل ہیں شام دا وقت ہے کوئی دھول تقریر کوئی لمبی سما خراشی نہیں حکم ہے بانیان مجلس سے آزادی طرف پیر عمران شاہ جی جو آج 20 دن میں ہو گئے منصوب ان ایام نبی دی دکھی دی دنام نال انہوں منع کرو جی بی بی اللہ جا میں ماما بھیڑا بیٹیاں تو سم بھی خاموشی اختیار کرو شام دوے لے تھوڑے وقت دی مہمان نے تو اڈی رسول دی تھی جیدی کل اد رات لے بکیا چھڑ کے بیٹا شام والی دین و شام چنال لے کے آزان ختم دیئے کہ میں چار لفظ اکھنن دو ویرنوں میں وین کرنن نہیں بہاونا شام دے لکھتے شریفانوں من مولا دی قسمیں اپنی خان جی من کوئی جلدی نہیں چاوہ 2 گھنٹے پڑا پر دے بھی اللہ اندھے تے شریفانہ لائیوین دیاں میں نہیں چاہتا رات ہو بنجے میں نہیں چاہتا رہا ہمیں وطن دی ہوئے شریف دی دی چھرکی ودی ٹڑ دی ہوئے کروڑا زندگیاں قربان کرا لیا دے اٹھے ایک اوکھے قدم تھو میں بابا سوچیا کچھ ہو رہی برا حکم دیتا ہے تو میں پڑی جاواں آزان ہندی پہ یہ کلمے دی قسم اس آزان دی قسم خان صاحب اس ویلے دی قسم سیدہ جی میں صدقے ہو جاؤں میرے رکھ توڑی آواز نہیں پہنچی مگر چلو میں ہی جاکتے ماں چلو شام ضرور ہو گئی مگر کہنا بھرا ہے تو بھرا دا بڑا بڑا مان ہوں دے میرے توڑے الگ الگ ہاتھ چاہوئے شمر دی اولاد آئیوں لتھے برکن رومان جس لئے دیگر ہوں دیئے نہ دیں پی اللہ اندھا ہوں دے
مجلس بیٹھی مستورا ایک بے نواں دی اندھیر ہو گئی شام ہوئی ہوندی ہے او گھر ونی فطرتن دل تھے مستور دا دل گھبراندا ہے متا اندھیرا ہو ونی برکے علی بہن ہوئے نا تے نال 5 سالاں دا بیرا ہوئے او نال علی نو اکسی تسی گھبرندی او تے لگ ونجو میں کلی نہیں میرا بیرا نال ہے جانے نال 5 سالاں دا ایک ہوئے اونوں چادر دا ڈر کوئی نہیں تے جاندے نال غازی جائے بیرا ہاں میں صدقے ہو جاواں میں صدقے ہو جاواں جائیاں دے کاجو نہیں ہائے کر کے رونے والا بھائی مائک تو کھلیا تھوڑا جا سارا دن ایڈا سونا رویو اس ویلے حق نہیں بنتا میں تمہیں اتنا بٹھاواں پر جو حکم ہے ظفر بھائی دا بانیان دی طرفو دی تعمیل کرا پیر عمران شاہ جی جتھے جتھے کوئی اور سید بیٹھے تو آڈی طرفوں اے قرآن لکھ ہویا ان میں چند اپیاں سرتے اہل سنت بھائی جی تیری کسلی کعبے چوے تو ٹور میرے نال میں ایک ہاتھ نال سر تے قرآن رکھ کے دوجا ہاتھ کعبے دے غلاف نو رکھ کے تن حلف لینا نبی دی ہک بھی آئی من کعبے تے قرآن دی قسم مر نہیں گئی کی بندیاں قتل کر چھوڑی نسلا سوکھیوں نی جی آکھاں جی آکھاں جی آکھاں جتنی بار حکم کرو ویر میں پڑھا آپ پہ نہیں ہوئی 21 مسلمانہ نبی دی دھی مار چھوڑی بزرگن سفید ریشن بڑا او سوال کتنے جڑا زندگی دارو مانے اپیا دن ترے واری جو اکھی مار چھوڑی نے یہ بھی تو دسا جرم کی آئی دشمنی ہوندی ہے تو کوئی مرندا نہیں پر تیری سونی لڑ دی ہنج دی قسم ہے دشمنی تے جرم ہی آئی تے شوہر دا نام علی آئی فوجی تسی سید میں جاندا چکے بانی مجلس بی بی دا مصاحب شام دا ویلا ہے جھولی چائی کھانا حسین دی اماں تواڈے ویڑے اس تے رکھے جس نیت تے مظلوم دا ذکر کرایا نے جو پنن واسطے خالی اے کہن نہیں بلندے رسول دی دھی بڑا عطا کرے سن وقت نہیں میں لمبیاں تو میداں پڑھا میں سیداں تو منگنی ہے معافی جتنے مجلس وچ سیدن جتھے پڑھا بی بی دی شہادت میں پہلے سیداں تو منگنا ویر جی معافی ہن میرے کولوں پوچھو سیداں تو معافی کیوں منگدا ہے میں امتیاں میں سفر چاں خانصر میں جاواں گھر میرے وطن تو کوئی بندہ کہ تیری ماں برقع پا کے گلی جا رہی ہے فلاں پرائے مرد جھنک دیتی میں برداشت نہ کر سکاں میں اکسا بدلہ لونا ہے کمزور اسا میں کون اکسا میری مدد کرو او جھنک دے والا طاقت والے میں کمزور ہوں میری مدد کرو میں بدلہ لونا ہے میرے دیا امتی برداشت نہیں کردا کوئی ماں نو جھنک دے وے تے میں سیداں نو دسنا ہے لوگا تہاڈی دادی نو ماریا تھوڑا بھلا ہوئے تھوڑی نسل آباد ہوئے ماں شبیر دی تھوڑے تے راضی ہوئے ایک دو زخمیں میں بڑا یاد ہے آج تک ہی تک میں تھوڑے سامنے آج تک میں رسول دی دید سارے زخم نہیں پڑ سکیا شروع کرنا کدا کدا سوچنا جو پڑ چھوڑا کتنا مارے میں پھر مومن برداشت نہیں کریں دے میں سلام کر کے ٹوڑ لینا اتنی زخمی آئی اے ہاتھ رکھ دیا یہ تھے پسلیاں دے زخم نو سہارا دے منوستے میری جتھوں تک نگاہ ہے ہر اکھ جہان جے تے میں ہون نہ اکسا تو سر تھک کے بیٹھے ہو جگہ تھک ہویا یہ گھر ٹوڑ گئی ہے پھر امدان سا جائے تو ان زخمی دادی دی مکان دے منی آئی ہون بیٹھا ہوئے پسلیاں ہم ترکی ہویا ماما بیڑا بیٹی ہیں پسلیاں نو سنبھلین دی آئی تو اڈی فطرت مزاج دا لفظ اے نہ کلو دعا لواں آئے کر سکو تھا پھر ماں دی خواہش ہوں دی بچے چھوٹے ہوں منہ تو ماں زخمی ہوئے او زخم بچے ہیں تو لو کہہ دی اے جڑا ہاتھ نال پسلیاں سب لین دی آئیے ہاتھ زخمی آئی دوئے ہاتھ نال لو کہیں دی آئی ہون تو لے کے دھمی تائی میروں میں تیرا رومن گھٹے تے دکھ نبی دی دھی دا وڈا ہے جیڑے دے ہاڑے دی دربار چو ولی آئی او سکے اندہ گھار دی حویلی ہے چھے پترہ تو مو لکا پاندی آئی
جانا پسند کر اتھے بیٹھ جائے مہربانی کرے اون جائی پسند نہ کر سو مہربانی کر سو شام میں مجلس مکر علی میں ایک منٹ نہیں ضائع کیتا جو میں چار لفظ پڑھا جیتھو پانچ سات منٹ دی اجازت ہے جی دے ضرور لے کے بابا مگر پانچ سات منٹ اجازت دین دے ایو جس زخم دی وجہ تو منہ لکیندی آئی نا میرا دل دے لتھ میں ایو پڑھا تو میں تہاڈا سلام کر دوں گا زندگی دا آخری دن چڑھ گیا علی امیر نو ویڑے بلوا کے اچھا چار لفظ حوصلے نال پڑھیے یار بیج گئے ہو شاباش جائیاں دے کاجو نہیں کدی کدی آزاد آ رو گلا کریں دن بابو جی اسی بڑی دیر رونے ہوں میں کہ علی امیر نو گھر بلوایا تو وہ رو کے بیٹھا تھے امیر انہیں ہوں دے پڑھنا علی دی غربت تھوڑا دل رومن سے بن گیا میں پڑھنا امیر دی غریبی اس بیٹھے عزیز لے کے آخری کھلوتے بندے تک اندر باہر میں دیکھ رہا جنہ بنے دے ذہنی شغل شغل دا ٹائم نہیں جنہ گلا کرنی ہے امام بارگاہ تو دور ٹر جاؤ جنہ نبی دی دین اور رومن ہے یا کم از کم رون دی شکل بنا منی ہو تیاری کرو آخری دہاڑا زندگی دا بات سان ویڑے بلوا کے آگے کاظم قزوینی دی کتاب حجرہ خالی کروا کے اس سطر تے پانچ بندے اس مجمع دے ہائے کرن نا من قیمت مل جاسی جو میں سمجھنا لے مجمع سطر آکھی آئی پتہ نہیں کہندی ڈری ہوئی آئی خالی حجرے چ سجے کھبے ویکھ کے نبی دی دی آکھ ہے یا علی اج میں مر وجنا ہے مرحبا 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 واو شام نے اس ویلے ماتم کرن والے ماں حسین دی تواڈے تے راضی یا علی اج میں مر وجنا ہے علی بیرنن نبی دی دی بیرنن یا علی میری چل وصیتا مجلس سنی بھائی بیٹھے آواز جا رہی اسی اہل سنت دی مسجد تے اذان پی ہوندی آئی اجاں بیٹھے ہو مسجد وچ میں شیعہ قوم دا ماتمیاں دا بھی نکا جیا نوکر ہاں اے میرے سر تے قران اے جدا ہن مغرب دی جماعت بھوکے ایو قران مولوی صاحب دے سر تے رکھے تے اس نو اج شیعہ روندے بیان تے ذاکر وجہ پی پڑدا اے او آدا اے اسا رومن چھوڑ دے سائیں کائنات وچ کچھ تے دسو کہ بے وارث ہی ہوئی وصیت کیتی ہوے ایو جی وصیت وارث نو وطن تے گھر دی حویلی وچ محمد دی دی تے یاد اے یا علی میرے جنازے دا اعلان نہ کراویں واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ میں بسم اللہ کرا میں بسم اللہ ہن ذہن تیار کیتے نے جو میں پڑھنا چاہ رہا ہوں ہن میرا دل بن گیا میں تھوڑی کو بیان سناواں میں لو پرنے چاہندا ہوں جو آخر تائیں ہر شریف ہوئے بڑی عالی میرے جنازے دا اعلان نہ کراویں یا علی میرا جنازہ اج دی رات تے چاہو تیجی وصیت یا علی او میرے جنازے اس نام ہے انج نہ میں ماریا انہیں ہائے کر دے ہوئے دکھ دکھ لگتا ہوئے نا ہائے کر دے ہوئے یا علی میری قبر ایک نہ بنا میں اوہ ضلع چلی اوٹ تے سنیا مجمع میں تری پارے قرآن دی قسم علی چالی قبر بنائی اے ہی چاچا تیا کئی نہ امیر اے ہی علی دی غریبی جنازہ گھر بھی آئے تھے علی آپ قبر ودے کھٹے لے اسے چاچے دی یار کوئی مر پوے او بندہ جاندہ کوئی نہ ہوئے یا ایک دیو ہے یا ایک پتر ہے تسی چاچا لے نواز سو جیڈا غریب میں تم پیو دے جنازے کول بو قبر اسی بڑا دے چالی ہزار دی آبادی ریت نبی دی جنازہ محمد دی دیدہ تے قبر علی آپ بنائیو میں خان صاحب سوچتا کھنا مولا دی قسم شام دے ویلے میں تک سوچتا کھڑا جو میں اس زخم اج دوہراونا کیویں اس ضلع دے نہ شریفہ سننا کیویں تھوڑی جی میری مدد کرو دو ہنجو میری آمن یا علی میری قبر دا نشان مٹاویں یا علی میری لکھی ہوئی قبر تے بارا دیویں یا علی کداں کداں ڈھلی رات لے میری قبر تے میرا حسین لے آویں میں زخمیاں میرے زخماں دا مرہم ای میرا حسین اگلی وصیت یا علی چٹھے دے نو گھر آون تو پہلے قران اچ اپنے میری دین نو شرم پواں دے میں تیری سونی ہائے دی قسم ہے یا علی میرا حسین راتی اٹھ پٹ کے پانی منگدا ہے یا علی میرے حسین دی ترے دا خیال رکھے بیٹا ہاتھ ہونے تے سر چیکا کرے تیرا بھلا ہوے میں محمد دی دی قسم ہے اپنی ذاتی واسطے نہیں مضمون میرا بیٹا میں اوپیا پڑھنا تیری شک
ਅਕਲ ਰੋਣ ਵਾਲੀ ਜ਼ਰੂਰ ਬਣਨੀ ਚਾਹੀਦੀ ਹੈ ਯਾ ਅਲੀ ਮੇਰਾ ਹੁਸੈਨ ਪਾਣੀ ਮੰਗਦੇ ਉਹਦੀ ਤਰੇ ਦਾ ਖਿਆਲ ਰੱਖੇ ਯਾ ਅਲੀ ਮੇਰਾ ਜਨਾਜ਼ਾ ਲੱਕੜੀ ਦੇ ਤਾਬੂਤ ਵਿੱਚ ਬੰਦ ਕਰਾਵੇ ਜੇ ਨੋ ਹੈਗੀ ਜੀ ਤਾਂ ਸਮਝਾਵਾਂ ਇਸ ਤੋਂ ਪਹਿਲੇ ਮਦੀਨੇ ਲੱਕੜੀ ਦੇ ਤਾਬੂਤ ਬਣਦੇ ਕੋਈ ਨਾ ਅਲੀ ਪੁੱਛੇ ਕਹਿੰਦੇ ਸੀ ਤਾਬੂਤ ਯਾ ਅਲੀ ਮੈਨੂੰ ਮੈਂ ਸਦਮਾ ਦੱਸੇ ਤਾਬੂਤ ਦੇ ਜਨਾਜ਼ੇ ਰੱਖੀ ਦੇ ਤੇ ਚਾਰਪਾਈ ਤੇ ਕਿਉਂ ਨਾ ਰੱਖਾਂ ਆਈ ਤਾਂ ਡਰੀ ਹੋਈ ਨਾ شاباش شاباشین مرحبا جرکو مل اللہ اگلی وسیعت جو میں شاید ایک دو دفعہ اس جمعہ دی اسانی بھائی جی میں پڑھیے اور مولا دی قسم ہے جدا پڑھدا پھر اپنے تے کنٹرول نہیں ہوندا بہت دیر رونا جدا میں کتاب وچ پڑھی آئی میں پوری رات نیند نہ آئی یا علی جدا قبر وچ لہسے نا میں نہ آپ لہاویں یا علی میں قبر وچ لہاون دے بعد جدا تلقین پڑھنی یا علی میرے موڈے حالے ہلاویں یا علی میں کل فز نیام ماریا یہ زخم میں دیاں نو کوئی نہیں وکھایا کنڈ کر تے دکھا نہ ہویا حوصلہ میرے بیٹے بڑا حوصلہ حوصلہ میرے لال حوصلہ جوانی مانو جی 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 راضی ہوں بھائی اتنا چار ہی دعا جو گیا ہنجو آمن میں دعا منگا گا یا علی میرے نال کو میرے بعد فاطمہ کلابیہ نال شادی کرنا اللہ دی جھولی چ پتر دے سی نام ہے عباس رکھی گئی جدا حسنین دے چولے لوڑن میں جنت چ منگایا نو دے واسطے میں ایک ہاتھ نال سی کے رکھی وینیا یا نہیں ہائی کیتی او بعد اس نال والے جو پوچھے جو ایک ہاتھ نال کیویں سی سے شاباش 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 جوانی مارے آفرین مرحبا پھر اے ساری وصیت کر کے ہم آواں بہنا دیا دے لکھ بہ گئی میں تواڈے حصے دا اللہ وچ زیادہ وصیت کر کے اکھے ضیا علی من سہارا دے کیوں بھائی جان سار چ گیا ذرا ظفر میں کوئی تا دسے کہ جڑی سہارا پر منگدی 100 سال دی ضعیف ہے کیوں جی بولو بیٹے کتنی عمر ہے 18 سال دی محمد دی آ جے یا علی من سہارا دے جڑے دیاں والے بیٹھے شیعہ مذہب ہونا ضروری نہیں جڑا دیا والے بیٹھے علی سہارا دے کے بہت اوکھا اٹھایا ہے کئی بھائی جان مجبوری آئی بغیر سہارے دے کھلوئی نہیں سکدی بابا معاف دے میں لکاوا مجرم بنتا کوئی ایسی مجبوری آسا دیوار نال ٹیک ہی نہ لا سکدی آزادار پیدا عمران دی نو سمجھ کے مسلمان نہ ہو مارے دو موقع اٹھ کے جیڑا عزیزم 95 دن ہاتھ اتھو تسلی واسطے نائی نہ اٹھیا یا جن میں نظر آوا مصائب کیفیت تذفر نہ ہے جنو کیفیت سمجھ آوے روے زخمی ہاتھ اوکھا پاسے تو ہٹا کے دوجے ہاتھ نال ملا کے ان ہاتھ پر دے زیالی 9 سال ہو گئے تہاڈی حویلی ہو یا علی ڈولی ٹرن دیا بابے حکم دتا ہی میرے علی دی خدمت وچ فرق نہ آوے یا علی میں ہونا تائی فرق آون نہیں دتا پر جان دے نہ کچھ دیا تو میں کھلو کے نماز ہی نہ پڑھ سکدی انہاں دیا چ کوئی خدمت وچ فرق آیا ہوئے تا یتیم سمجھ کے معاف مرحبا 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 جائیاں دے کاجے نے پتراں دے تھوڑے پھر آج وندی آکھاں جی آکھاں بھائی اتنا چاہ رہے کیا بات ہے بھائی راضیاں قبر دیاں کردا تھا حسین دی اماں راضی ہونے ہن جنہاں جواناں ماں تو میں یا علی میں معافی منگدی ہاں علی نور نے ہائے ہائے نبی دی دی معافی میں منگدا یا علی سردار ہو میرے وارث ہو ہاتھ نہ منگو بھائی میں شالا سطر ہے سمجھا لوں گا علی پہ فرمین دن جدہ تواڑے بابے رخصت کی تائی نہ میں نہ کیا نے میری دی امانت ہوئی میری ماما من پتہ ہے امانت جی میں لئی ہے انہیں واپس کریں گے نبی دی میں معافی مگدہ میں تواڑی حفاظت نہیں کر سکیا
تہاڈا او حال نہیں جس حال اچ بابے میرے حوالے کیتائی تہاڈا پاسا زخمی تہاڈا چہرہ زخمی تہاڈا ہاتھ زخمی بابے اگے میری شکایت نہ کرے یا علی میں راج ایک آخری وصیت ہے کدی کدی قرآن پڑھنا ضرور ہے علی تر گئے گھٹ مجلس سے جوانی ہے تو سی دن بندے آ جن دیا چار ایک راضی نے یہ دسو چار جو مرے ہوں ایک نو کیوں رہ حسنین کو لائی حسنین جی اما ونجو نانے نو جاسا اما بہو اوکھی ہے میں جدو کھڑا ملے دینے چاہی پانچ دام اتنا پڑ گیا سر ماحول ویکھ تھوڑا خلوص ویکھ کے ہن میں چاہنا ایک بیان کراں تے اندھیرا پی ہوندا میں تھوڑا سلام کروں حسنین دوڑے میں پردرا نا امیر تے غریب بھج پے وسطے انتا میں حسن امیر آئی حسین غریب آئی مدینے دی گلی چڑے نا امیر شان تے درد آئی غریب دھوپ لبد آئی جدا امت مار چھوڑے تو فرق بدل گیا جڑا امیر آئی وہ غریب ہو گیا جڑا غریب آئی وہ امیر ہو گیا اللہ تن لے جاوے مدینے تے کربلا جڑا غریب آئی کربلا او دی قبر تے شان بن گئی جڑا امیر آئی مدینے او دی قبر تے دھوپے جڑا غریب آئی او دی قبر تے کرونا مات وی ونجن جڑا امیر آئی او دی قبر ال ویکھ کے رون کوئی نہیں دیندا یا میں ان پڑھ دارا نا ان مارے امت محمد دی دھی دے پتراں نو امیر دے جنازے تیر غریب دا تیرا تے جنازہ واہ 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 ہن ہائے ان دی کنے جو شریف جنازے تے روندے حسن شاباش جوانی مانے حسن امیر سراندی حسین غریب پہن دی پہلے امیر اگے نانا میرا سلام مت غریب اگے نانا میرا سلام محمد امام شاہ جی محمد مصطفی دوواں بھراواں نو اکٹھا جواب دے میں پھر پیادا مسائب کیفیت کا نام چٹی داری والے جی سمجھو تو حسن لب کھلیندن آواز نہیں آتی حسین نبی برادا حسن سمجھ آ رہی کیوں نہیں پیا بول سکتا تو سا امیر و امیر نو کیڑا پتا مننا کی میں بلاو یار دی آنکھیں تو میں غریب سوال کروں گا یا سیدہ الاجل یا بقیت اللہ العظم آج اخمی دادی دا انتقام لبن والا قبرہ چوٹا کے پوچھو جی دادی دا جو ہم کے ڈائی حسن اشارہ کیتے بول حسین قبر تو ہاتھ رکھ کے پیادے نانا گلنا کرنی انظر ہے ہماری میرے سامنے آیا چھڑ دیتی مصطفیٰ قبر آ گئے پتر دے سامنے نانا اچھا فطرتن میں چاہتا ہوں نا بابا جی میں تو اتھو کچھ مناوا پتر میں پھر تعلق پیار دا ویلا یاد کرے سا تو اڈا میرا اے اچھا وقت گزرے اتنا پیار آئی تے آج میں کچھ منگنا ہے میں خالی حسین پیار یاد کرے نانا ہی او مسجد آئی تو سا نماز پہ پڑھیں دے میں کانڈ پہ آ جائی تو سا سجدہ لمبا کرتا ہے محمد آدم یاد ہے حسین آدم نانا ہی او مسجد آئی تو سا خطبہ پہ پڑھ دے آئے میں جھولی ایک بیٹھا ہے کچھ دیر بعد میں آتی آئی نانا میں گھر ہو جائے تو سا باہر بیٹھا آئی جب بارش پہلان دی آئی تو سا خطبہ رو کے دعا کی آئی اللہ بارش رو میں حسین دے بدن پہ گھڑیاں برداشت نہیں کر رہا بھلاو نے ماں حسین دی راضی ہونے نانا جی آیا جی آیا نانا بارش رکی آئی میں گھر گیا منانا ایو مدینہ آئی تا گھر آئی اما جنت چو کپڑے منگایا جدا سواری چول لایا نسا بہار دے بہار گل پانی اما ہارا نہ پاو کے مدینہ دیا گلیاں چو پھر آیا آئی ہاں میرا لال تو میرا پیارا پتا رہے ہاں جو میاں دن ور پیارا پتا دا سنایا ایو آئے دفن ور دے آئی ایو تو میری ماں نو کہو آرے بلاؤ
حسین والے نانا تسا دفن ہوئے یا میں یا پھر سمجھے حسین نبی نو پیا نانا تیرے امتیاں تیری جی نو آخر بول گئی میرا اللہ حسین دی زخمی اماں دا سسکا اچھا مجلس قبول فرما ثواب پانی دے مرحومین دے نام اے امال یاد فرما بارے دے ظہور ہوے انہاں شریفاں دی جھولیاں بھر بھر اللہ جو کوئی پڑھی جاواں پڑھیا تے میں ہزاراں واری بھائی آیا اے جو غور پڑھ ایک میں ہور چا کراں مت کوئی ایک ادا بیٹھا کھلوتا لا لا کر رہ گیا ہوے مالک دا ظہور ہوے پوچھے میری اندازیاں دا جرم کیڑا اے جے روڑے اے تے ہک زخم دسیا اس تے نبی نو چل مین حسین حج چم گیا نانا چلو اس سچر دا میں ایک منٹ دا دیواچہ پڑھ چھوڑ جا اس سچر پاکستان پہلی آری سندھ خیر پور اللہ میں شاہن شاہ حسین نقوی پڑی آئی کراچی والی مومن مولا کی قسم ہے خودر مومن روندہ روندہ شہید ہو گیا آئی بابا جی ہوا کیا عراق دا عراق دا بسرے دا تاجر ایک مجتہد کو لایا بی بی دے ایام پہ چل دے آن وہ ساس کے بھی اللہ کوئی گال آئی دی وجہ تو میں اپنی بی بی دے موں دے چھپڑ ماریا میں کچھ دن زیارت نو ٹر گیا کچھ دن بعد میں واپس آیا میں کہ میری بیوی دا سر کی جائی اتھی سر گئے میں احساس ہویا میں غلطی کیتی ہے میں آکھیا میں معافی منگدا میں تیرے تے ہاتھ چایا میں بیوی آدی آئی ناراض کوئی نہ معافی نہ مانگوں وارث آج دے بعد بھی غلطی کرا میں اجازت دیندی ہاں مار لوے پر ایک منت کرندی ہاں اس دن مار جدا میری دھی پئی ویکھدی ہے سامنے مارا اس نے میری دھی وی روندی ہے حسین حسن نہ تیری قسم ہے میری بہن ہاتھ بندی رہی ہے مسلمان مارے مسجد ہاتھ نال تسلی والے
خالص قبول فرما نبی دی لیے دے زخماں دا صدقہ جو مومن تکلیف جن شفا کاملہ عطا پاک سیدہ دی ترٹیاں پسلیاں دا واسطے مومن مخصوص نو شفا کاملہ عطا فرما جو تکلیف جن تکلیفاں دور فرما جو فانی جہان چھڑ گئے کبیرہ صغیرہ گناہ معاف فرما بارے لا مصطفیٰ دی جی دے ہتھاں تے دروازے تلے شہید ہون والے شہزادے دا صدقہ ولایت علی دے پہلے شہید حضرت محسن دا صدقہ بھائی دے بچیاں نوں اولاد نرینا عطا جنہاں دے نہیں جھولیاں آباد جنہاں نوں عطا کتنی زندگیاں دراز حضرت امی سمری کٹی زبان دا صدقہ مومن مخصوص نو زبان عطا کر جڑی علی علی کر سکے مالک اللہ بانیان دے ویڑے وسن انہاں دے رزق مال جان اولاد وچ وسعت اور برکت عطا فرما انہاں دی نسلاں نو قائم بادشاہ دی حکومت دے قائم ہون تک عزاداری مظلوم کربلا دی نعمت عظما نصیب فرما رب صلی علی محمد و آل محمد اجل فرجہم و سہل مخرجہم بر محمد و آل محمد صلوات